آقای سخن دو مفتاح بالام جوهی سعی بودن که اسے استیج اگر دیدان کلام و پیش گیر کار بودن السلام علیکم هر حال غزل او پیشتی مو باند بنا نبود مختصر واری مو بنا نبود I am going to go to the house. شیر شیر کی مرزوان سورا ہسے کھانچ دیتی خلوص و دران سورا چھت رہتا ہے مرزوان سورا ہسے کھانچ دیتی خلوص و دران سورا چھت رہتا ہے محبت و سورا حروران کوری سوزے ای خطان مہر دیا ہے سر صاحب رشاد خیال اپنی سائل دیرستا گن رہے پھوکی و وقتان سمیشتو کری خیال اپنی سائل دیرستا گن رہے پھوکی و وقتان سمیشتو کری اچھی کیا واسے ٹرکے اشتیتان قافلہ یا دان مہر دیا ہے خیال اپنی سائل دیرستا گن رہے پھوکی و وقتان سمیشتو کری اچھی کیا واسے ٹرکے اشتیتان قافلہ یا دان مہر دیا ہے کیا شعری شعر ہے وہ خوش شعر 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 انشاء خدا تو بہت صورت دینا زنین شگفتہ انسان بہت صورت دینا زنین شگفتہ انسان اوا دخ بدات و تروش شکستہ انسان شعر شعر کی ہوشیار ذہین تو ملکہ دوربینی رچان ہوشیار ذہین تو خاون دوربینی رچان مغز دلشا اوا ای ہوش بستہ انسان تو ہمیش خوشان ہو سک دو دیری غمار خوشان ہمیش ہو سک دو دیری غمار اوا بو دردان سن بیرو وابستہ انسان تو لا پرجلی مرگات چمبلی و باغ تو گلاب رجلی مرگات چمبلی و باغ اوا زو اٹھوار کازو ارستہ انسان اس نو شہکار تہار کیا بیرے دے رہا ہوں اس نو شہکار تہار کیا بیرے دے رہا ہوں اوہ نموش نمونا البتہ انسان شہکار تہار کیا بھی رہے دے رہون اوان نماؤش نمونا البتہ انسان فکر طبیعت سمجھدار ہمورو بندہ فکر طبیعت سمجھدار ہمورو بندہ اوہ پرال غٹ پرش گنگشک نپختہ انسان تو فکر طبیعت سمجھدار ہمورو بندہ اوہ پرش غٹ پرال انگوشک نپختہ انسان مقتان از محفیل چھے تعلیم یافتہ خاندان و اجیلی خاندان تعلیم یافتہ خاندان و اجیلی خاندان افتہ پیان پاد رکنو باگ علی باتا انسان